اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وسلم. اللهم صل. اللهم صل على سيدنا. اللهم صل على سيدنا. اللهم صل محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. جزا করেছেন আমাকে হাওয়া করুন। اللهم آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. حسنة وقنا عذاب الموت. حسنة وقنا عذاب القبر. حسنة وقنا عذاب الميزان. حسنة وقنا عذاب الصراط. রব্বুল আলামিন পরওয়ারদিগার, আমরা আপনার কতিপয় গুনাহগার বান্দা। আল্লাহ, আপনার দেওয়া মহান দায়িত্ব। আল্লাহ, সালাতুল মাগরিব ৫ জামাত আদায় করেছি, সালাতুল আওয়াবিন পাঠ করেছি। আল্লাহ, ইখলাস আল্লাহ ইস্তিগফার করেছি, ফাতিহা শরীফ, ইখলাস শরীফ, দুরূদ শরীফ পাঠ করেছি। আল্লাহ, গুনাহ মাফ জবান দিয়ে আল্লাহ আমাদের ভুল ত্রুটি মাফ করে দেন। আল্লাহ কবুল ও মঞ্জুর করে দেন। দয়া করে মায়া করে যদি কিছু বদলা দেন